لوڈ ویندی پئی وے، لوڈ تے ݙیکھو، زور ݙیکھو مریندی پئی۔ فل کوئلہ لوڈ کر کے ویندی پئی ہے ویور، زور مریندی پئی ہے، یعنی کہ پریشر وچ ویندی پئی ہے، اپݨا گیئر بدلاوݨ دے چکراں وچ ویورز۔ اے خوبصورت ٹرین دا نظارہ چیک کرو، تلے گرینری، سبزہ، تے میں آہداں وچ ٹرین پئی ویندی ہے، اورلی سائیڈ تے روڈ ہے پیارا جیہاں۔ ݙیکھو ویور کتنی دور اڳاں چلی ڳئی تے آواز گونجدی پئی حالی وی۔ کمال ہے، میں آہداں باس کمال ہے، چیک کرو۔ ݙیہدے پئے وے نا ویور کتنی لمبی ٹرین ہے، کوئلے دی لوڈ ٹرین ہے، کوئلہ گھن کے ویندی پئی ہے۔ اور فل کتھاں پہنچ ڳئی ہے، ریتڑ جگہ جنگلی علاقہ ہے، اتھے پہنچ ڳئی ہے۔ لاسٹ بوگی آ ڳئی ویور۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں دوست احباب ٹھیک ٹھاک، تندرست، فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ پیارا جیہا ولاگ کریسوں شروع۔ پاک ویلیج لائف سلیم کھوکھے والا ویور، اڄ دا خوبصورت جیہا ولاگ ہے۔ تے جتنے وی ساݙے دوست احباب ساݙے چینل تے نویں نویں ہن، جلدی جلدی مریسن سبسکرائب، اور اڄ دا ماشاءاللہ پیارا جیہا ولاگ کرینے شروع۔ تے بیل آئیکن گھنٹی پریس کر چھوڑا، کیونکہ ہر آوݨ والی نوٹیفیکیشن تہاکوں ملسی رہندی پیاری پیاری خوبصورت جئی سرائیکی ولاگ دی۔ اور کیونکہ کل اساں ولاگ ݙتا ڳیا نہیں ویور، ماشاءاللہ چینل تے ڈھیر ساریاں ویڈیو تھی ڳئین، تے چینل تے ویڈیو ڈھیر ساریاں تھی ڳئین، سبسکرائبر ساݙے ٻہوں کم ہن، واچ ٹائم کیا نہیں، محبت ݙتی کرو، ویڈیو واچ کیتی کرو ساݙی۔ تے فی الحال اساں کھڑے ہیں کیبن دے اندر، اور ماشاءاللہ پیارا جیہا ماحول بݨائی کھڑے ہیں۔ پچھے ساݙا بوفر خراب تھیا پیا، بوفر ساݙے دی دگ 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 لڳی پئی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ اور مزید تساں ساݙے نال جڑے رہو، تہاکوں پیارا پیارا خوبصورت جیہا ماحول ݙکھیسوں رہندے۔ مجاہد صاحب وی ہوری حاضر تھی ہن، سلوٹ تھی ڳیا مجاہد صاحب دے طرفوں۔ اور ایویں ہی پیارا سرائیکی کلچر دا نظام تہاکوں چیک کروینے۔ سردی دی دھند پٹی کھڑی ہے، سردی زوراں شوراں تے ہے۔ تے مجاہد صاحب وی ٹوپیاں شوپیاں لائی ودے ہن، اساں آپ وی ٹوپیاں شوپیاں، کوٹیاں شوٹیاں لائی ودے ہیں۔ اور انشاءاللہ ساݙے نال تساں جڑے رہو، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو نال جڑے رہسو، تہاکوں پیارا پیارا ماحول سرائیکی کلچر دا ݙکھیسوں۔ اڄ دا پاک ویلیج لائف دا خوبصورت جیہا ولاگ کرینے شروع، مزیدار، دلچسپ۔ Welcome to back viewer, coffee time gap توں بعد اساں ول ماشاءاللہ حاضر تھی آئے ہیں، ٻیٹھے ہیں کیبن دے وچ، سردی بڑی ہے، موسم خشک تھیا پیا، خوشگوار موسم ہے، تے ٹھنڈ کولوں مت ماری ڳئی ہے۔ ویور ماشاءاللہ اپݨے چینل تے ویڈیو تھی ڳئی ہیں، اڄ اللہ پاروں خیر، اڄ دے ولاگ نال ساݙیاں 200 ویڈیو تھی ڳئین ساݙے چینل تے ماشاءاللہ۔ تے تھوڑا تھوڑا ہݨ اساں ولاگ ایویں شارٹ کیتا کرسوں، ہک ݙینہہ چھوڑ کے ہک ݙینہہ ولاگ پاتا، تھوڑا کوشش کریندے پئے لائیو آوݨ دی۔ تے تساں وی پیار محبت کر کے ساݙے نال لائیو ݙتا کرو ٹائم، تہاکوں ہک ٹائم مقرر کر کے ݙسینے کہ اساں ایں ٹائم لائیو آیا کرسوں۔ تھوڑی پیار محبت کر کے لائیو تے آ ڳیا کرو، ساݙے نال تعاون کیتا کرو، محبتاں ونڈائیاں کرو اپݨیاں۔ ولاگ تاں تھی ڳئن ماشاءاللہ ڈھیر سارے تے سبسکرائبر ساݙے بالکل نارمل جئے ہن۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تساں ساݙے نال جڑے رہسو، محبتاں ݙیسو۔ تے ویڈیو اپݨی ماشاءاللہ اڄ دے ولاگ نال 200 ویڈیو تھی ڳئی ہے، زندگی بخیر۔ اللہ پاک نے زندگی ݙتی تاں اڳاں ایویں پیارے پیارے ولاگ، پیارے پیارے سرائیکی کلچر دا ماحول تہاکوں ݙکھیسوں رہندے خوبصورت جئے۔ تساں ساݙے نال رہوݨا، جڑے رہوݨا ہے، محبتاں کرنیاں، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو ݙیہدے رہوݨا ہے۔ تے تہاکوں ایویں پیارے پیارے سرائیکی کلچر دے ماحول ݙکھیسوں رہندے۔ انشاءاللہ بہت جلدی تہاکوں ٹائم مقرر کر کے ݙسینے، لائیو آیا کرسوں، ہک ٹائم کرینے لائیو دا، لائیو آیا کرسوں۔ تے انشاءاللہ تعالیٰ تساں محبتاں ݙیوݨیاں لائیو دے۔ تساں ساݙے نال جڑے رہوݨا ہے۔ سکول دیاں چھٹیاں تھی ڳئین تے باقی عوام گھراں کوں ویندی پئی۔ تے باقی تساں مزید ساݙے نال جڑے رہو، تہاکوں ماحول ٻاہر دا ݙکھینے، اڄ دا سرائیکی کلچر دا پیارا جیہا ماحول چل کے۔ لو ویور، ماشاءاللہ اڳاں پہنچ آئے اساں اپݨے پیارے پیارے خوبصورت نظارے فصلاں دے وچ۔ اے ویور ماشاءاللہ اتھاں ݙیکھو نا، مولیاں بیجیاں ہوئیاں ہن، پیارے پیارے پھل لڳے ہوئے ہن گرین گرین۔ جیڑھیاں ساڳ دیاں گندلاں پک ڳئیاں نا تے اوندے پیارے پیارے گرین گرین پھل لڳے ہوئے ہن۔ اے خوبصورت جئے اور پیارے پیارے، میں آہداں تہاکوں نظارہ ݙیکھݨ دی چس آسی۔ تھوم دیاں کیاریاں وی وچ بݨیاں ہوئیاں ہن پیاریاں پیاریاں۔ اے گرین گرین پھل ہن، بڑے خوبصورت جئے پھل۔ میں آہداں کہ کیا بات ہے ویور، اے نظارہ ݙیکھݨ کوں بڑا خوبصورت اور پیارا پیارا لڳدے۔ نظارہ بڑا پیارا ہے نا ماشاءاللہ۔ اے چیک کرو ویور کہ میں آہداں کیا بات ہے۔ پیارے پیارے گرین گرین پھل ہوندے ہن، کیونکہ اے رایا اینکوں آکھا ویندے، رائے دیاں پھمڑیاں نکل آئیاں ہن خوبصورت جیہاں پیاریاں پیاریاں۔ اور ویڈیو the level ماشاءاللہ بڑا پیارا اور خوبصورت جیہا تھیندا پئے۔ تساں مزید نال ساݙے جڑے رہسو، پیارے پیارے محبتاں ݙیسو اور پیارے پیارے اساں تہاکوں ایویں ہی ولاگ سرائیکی کلچر دے ݙکھیسوں رہندے۔ ویور اپݨی طرفوں تاں فل محبت کریندے پئے، فل کوشش کریندے پئے، پیاری تے پیاریاں ویڈیو بݨاوݨیاں چاہیدیاں۔ اور انشاءاللہ تعالیٰ اساں پیارے پیارے ایݙے ماشاءاللہ گندلاں دا ساڳ وی حالی کھڑے کہیں کیاریاں اچ بݨا ہویا حالی۔ اے کہیں جئیں لیٹ بیجے نا، اوندے بنے گندلاں دا ساڳ کھڑے تھیا حالی۔ اے چیک کرو ویور، اے ہن رائے دے پھل نکل، ایندے حالی پھل کیا نکلے، پھل نکل آسن۔ تے ماشاءاللہ ٹریول کر کے اساں آ ڳئے سے اتے ریلوے پٹڑی تے چڑھے ہیں۔ ٹرین کنوں کینی آندی پئی، میں کہیا تہاکوں ٹرین دا نظارہ ݙیکھو، ٹرین آندی کینی پئی ویور۔ تے ریلوے ٹریک تے ودے ہیں تے انجوائے کریندے ودے ہیں، ماشاءاللہ پیارا جیہا ولاگ وی اپݨا بݨیندے ودے ہیں، گھمدے پھردے وی ودے ہیں۔ تے دوبارہ واپسی اساں ویندے پئے ہیں، تلے اساں ڳئے سے ٹرین دی انتظار کرݨ، لیکن انتظار کیتی ٹرین نہیں آئی۔ لیکن تہاکوں پیارا جیہا خوبصورت جیہا ولاگ تاں اساں ݙیوݨا ہی ݙیوݨا ہے نا۔ تے میں آہداں خوبصورت جیہا ماحول ہے، پرلی سائیڈ تے وی کوئی ٹک ٹاکر ودن تھے۔ تے بڑے پیارے پیارے اور خوبصورت جیہے پیارے پیارے گرین گرین پھل ہن۔ اور میں آہداں چس آندی پئی۔ اور تہاکوں اڄ دا ولاگ سارا انشاءاللہ پسند آسی، خوبصورت جیہاں۔ ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو واچ کرنی اور تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں، تہاکوں پیارے پیارے نظارے سرائیکی کلچر دے ایویں ݙکھیسوں راہندے۔ تے مزید تساں ساݙے نال جڑے رہیا کرو۔ دوست احباب ساݙے جتنے وی نویں آنے ہن، سبسکرائب مارا کرو۔ اے پیارے پیارے پھلاں کوں ݙیکھ کے، گرین گریناں کوں، تے تہاکوں پسند آسن، سکون اور مزیدار اور دلچسپ تھیسی ماحول۔ تے ایویں مزید تساں محبتاں ݙتیاں کرو ساݙے نال، کیونکہ ویڈیو تاں تھی ڳئین ڈھیسر دیاں، اور ولاگ شارٹ کٹ کیتا کرسوں اور تہاکوں پسند آسی ولاگ ساݙا پیارا جیہاں۔ اور اڄ دے ولاگ نال ساکوں ݙیسو اجازت۔ اور اللہ حافظ پیارے جیہے ویورو، اللہ حافظ۔